سلام أملاك مساهم وخن سلام دو يعيلكم كما يكنيكم حدا قبل سلام زعد منا يهوب سواب زيلو مع تسيه اللغة قبل سلام زعد منا لا تنسى ايسي قبل سلام جيرو اوكي قبل سلام قريهم يتفلطون تخوني اب زمن تنسى تذكر وديهم قبل سلام زبحال كهنات ناي تنسى اتوم عدي وي تخفافيلهم وي بقلي ابزت ناي تنسى زمن اولموست درجه بمولو درجه 5 معناتي ذكر አሉ حاجوس አሉ ናይ ትንሳኤ ብዝምልከ ጥራይ ማለት እዩ እንጂ እንታይ ዝባል ግብረ ሰላም ነው ብሎ ገብረ ሰላም በመስቀሉ እና ሰላም ነው ብሎ ነትቤት ያ ንፈልጠይ ሰንባለይ ንፈልጠይ ያ ሰው ተማቦታት ብስራት ሒዞም መጾ ማለት እዩ حاجوس خون بالعسته خون እተናይ ጎይታ ነገር ከአንዳረሳና ይምብር ያ تمسبل عز تحاز قال بدم بغيرنا حزنا هنا تبسرات كن كنا ادخلنا طراي يا قبره سلام بمسكلو سلام غير نتمرحوا از نبرو يا نتموت از نبرنا حدا زغبرلو علتي كريستوس بعلو ود املاح مهانس تغهدلو نحنا خا سلام رخبنا له تنسانا له زمن يلنا قبره سلام بمسكلو قال مالتي ابو زمن زي زغبر unfortunately لو زعدقن بقى زعدم قال يلا بالسراز زبسر يلا اوكي حد مزمور كنسمعنا بدحريو تي كافت مالت حيزسي كبعس كان وعي لمس نفسيسي ايكون اللين تي حيزنا يزنبرنا رأستي نسوده قصله ويس ابز نايتن ساي زمن بقى نايتن ساي تراي كنقبر قليلس مسر سي باسني هذا حرقن بقعتنا يتنساي ابزا زمن تنساي لا يتنساي تراي كنزاربينا يله ترتيعه معناتي حجنا ساعتهم قير ندحريلكم نغير خيلي نيا انا قلنا ساي حيزي مسي زلخ زمحاتي ناي تنساي تراي ساي كنقبرينا سو حجي بزمر كنسمعنا موني تهريو عم نحكي نزفعله منفس قدس كم زجلسلنا نايتن سايح حساب إن أخذ زاربنا سون كعطري ويخون تحاورنا يخون نبزحات من تخلص حساب حجة 10 حمش وي حمش تدي 10 حمش يقص حمش سبعة ترى يخون شر غيركم دلهم مثلا فليس شر قبور يخون على كل من تحاورنا زم حد يسقى زحلكم إذا قلت من عايزي مزمور اسمعكم على فورات قلت من عايزي مزمور اسمعك مالاي مزحتهم تفلتوا اتغنيهم ذا مزمور زي اخ ندي عامت غير الله عبتوس قلت عامت وهي عامت او جود 3 عامت غير الله مزمور زي عبتوس كساب حجي حدا نتبشومنت مليون فيوس رخيب الله بلاسد زخونت اب دبسي اورثودوكس توادو مسلي تبليا ارستا ناي حبره مزمور لكم سير ريسيرش ندير غيركم ما خطروا تخلوا يخم يا يسمع له مش دو حدا خافتن شحات غزي اشحات كو اغاني ندحك كاب مزمور بزبلص زبص حغزي خاب زمركوان كاب زمرنا خاب تسمع معنا زياد اسكاب تبلن ناي عوت مزموريا اوكي كم تمسلي اوكي مثل ودنا نمثل كم تمسلي تمدراوي زلبسنا يا كم تمدرت مسلاوي مدراوي زلبسنا كمتي مسليت مواتي زلبسنا كمون مثل ودو نخنمسل اب مديبونا قدم مسرات عالم ابو مديبونا قدمي مسرات عالم الصحف ابي تذكروا زال املاح زي ابي تذكروا فورات عم تذكروا قال املاح ابي يذكركم نزي حساب زم السماعكم ابي يذكركم كلام املاح كم تمسلي تمواتي كم تمسلي تمدراو زلبسنا كومخا مدري تي سماياوي كلبس ابو قدم مسرات عالم مديبنا يزبل ني كريمه رومي شومنت 28 كالخ موت كي تسعره مثل ودو ممثال نولاس ممثال يلم مش دو ابو مسري مديبنا قدم مسرات عالم نحنا ابزي نبرنا له ابزي لنا له مدرن سماينا بزي تفطروا لسي نمثل ودو ما انت خنمثلس ابو مديبنا يبلا الله على الله
ሮሜ 8:34 እምባርከስ ኦኬ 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 ሮሜ 8 ፍቅር እንደልካን ነርካ ፈዲ እስራን ሾመንተን ነቶም አምላኽ ዘፍቅሩ ከም ምኽሩውን ተጸውዑ ግና ኩሉ ንሰናይ ከም ዝድግፎም ንፈልጥና እዚ ስለ መንፈስ ቅዱስ ይዛረብ ዘሎ ስለ መንፈስ ቅዱስ ከዛረብ ከሎሲ ከመይ ገይሮም ከም ዝጽልዩ ቶም ቅዱሳን ከመይ ገይሮም ከም ዝጽልዩ ስለ ዘይፈልጡ መንፈስ ቅዱስ ንድኻሞም ከም ዝድግፎ ንአምላኽ ስለ ዘፍቅሩኻ ነገር ኩሉ ንሰናይ ከም ዝኾነ ንፈልጥና ኢሉ ጳውሎስ ስለ መንፈስ ቅዱስ ከምኡ ኢሉ ኦኬ 29 ነቶም ቀደም ዝፈለጦም ንሱ ንብዙሓት ኣሕዋት በኽሮም ምእንቲ ክኸውን ንሱ ዝበሃል ዘሎ ክርስቶስ እዩ ነቶም ኣቦ ብቅድመ ፍልጠቱ ነቶም ቀዲሙ ዝፈለጦም ማለት ንምስሊ ወዱ ዝመስሉ ንክርስቶስ ተቐበሉ ነቲ ወንጌል ዝኣመንዎ ዝተቐበልዎ ኣሜን ኢሎም እታ ጥራሓ ዝኾነት ኢዶምን እቲ ጥሩሑ ዝኾነ ዕራቆቱ ዝወፀ መንነቶምን ኣብ ትሕቲ ጽኑዕ ኢድ ኣምላኽ ትሕት ኢሎም نحن حموماتنا مفوسي يدلينا ايو زبالسي እግዚአብሔር አቦ بقدمه ፍልጠቱ ፈሊጦ يا بقدمه ፍልጠቱ ፈሊጦ حجي مسلي حجي لبسنا يزلنا مسلتي አዳማዊ مسلت መሬታዊ ስለዚህ ንሱኻ ሞቲው ምስ አምላኽ ኮሚኒየን ዘይብሉይ እዚውን ቅድመ ፍልጠቱ እግዚአብሔር ይፈልጠይ ስለዚህ ህይወት አቦዲ ያዘላ ናይ ወራስነት በኽሪ ናይ መንፈስ መውናን በኽሪ ምእንቲ ክኸውን ንምስሊ ወድኹም መስሉ ቀደም መደቦም ኢሉ ዝምድቦም ዘሎ ኣቦም ብመንጌሩ ብመንፈስ ቅዱስ ገይሩ ወዱ ብምቕባል ንምስሊ ወዱ ክመስሉ ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 6:43 ጀሚርኩም ኣቦ ዝሰሓወተ ዘይኮይኑ ናባይ ክመጽእ ዝኽእል የለን ስለዚ ኣብ መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ደቅኺ ካብ እግዚአብሔር ዝተማሃሩ ክኾኑ እዮም ተባሂሉ ከም ተጻሕፈ እቲ ናብ ኣቦ ዝመጽእ ናባይ ይመጽእ እቲ ኣነ ዝዛረቦ ይሰምዕ እቲ ኣነ ዝዛረቦ ይቕበል ምሽል ኣሎ ጎይታ ባዕሉ ሕጂ ኣቦ ዝሰሓወ እዩ ዝመጽእ ኣቦ ግን ብወዲ ኣቢሉ እዩ ዝዛረብ ዘን ወልድ ብምምጽኡ ድማ ናብ ምድሪ ብዝመጸት ተስፋ ናይ ኣቦ ብዝኾነ መንፈስ ቅዱስ ኣቢሉ ንዓለም ይረትዓ ስለ ሓጢኣት ስለ ፍርዲ ስለ ተዛዓረገ ጎይታ ማለት እዩ ሪኢኹም ሕጂ ኣቦ ብመን ገይሩ ከም ዝስሕብ ብመን ገይሩ ከም ዝምድብ እቲ ዝተሓረየ ቤት ኣምላኽ ክርስቶስ እዩ ስለዚህ ነቶም ኣምላኽ ዘፍቅሩ ቶም ዝሕረዩ መን እዮም ቶም ኣምላኽ ዘፍቅሩ ቶም ዝተመደቡ መን እዮም ቶም ዝጸደቑ መን እዮም ቶም ዝኸበሩ መን እዮም እቶም ኣምላኽ ዘፍቅሩ ከም መደቡ ድማ ዝተጸውዑ ስለዚ ኣቦ ንምንታይ መዲሎም ንምስሊ ወዱ ክመስሉ ወልድ ንመን እዩ ዝመስል ንኣብ ንኣምላኽ ንሱ መልክዕ ናይቲ ዘይረአ ኣምላኽ እዩ ኢሉ ምሻሎ ጽሑፍ ክርስቶስ መልክዕ ናይቲ ዘይረአ ኣምላኽ እዩ ሕጂ ንሕና ንዕኡ ንወዲ ክንመስል ድማ ነቶም ነቲ ሞት ገይሩ ነቦታትና ቀኒዎም ዕድመ ምልኦም ድማ ኣብ ዘበን ፍርሓት ናይ ዲያብሎስ ዝነበሩ ንዕኦም ምእንቲ ክስዕር ክርስቶስ እንታይ ገይሩ ኣብ ዕብራውያን ምዕራፍ 2:10 ቢልኩም ብምሉእ ክተንብብዎ ከለኹም እንታይ ከም ተንብቡ ንዓኣቶም ምእንቲ ሓራ ከውፅኦምሲ ነቲ ሞት ገይሩ ገዚእዎ ዝነበረ ንዑ ንምንታይ ከወግድ ነቶም ምሉእ ዕድሚኦም ኣብ ትሕቲ ፍርሓት ሞት ዝነበሩ ከዓ ምእንቲ ከሕውዮምሲ ያ ክርስቶስ ናይ መላእክት ዘይኮነስ ናይ መላእክት ዘይኮነስ ናይ መን ስጋ ልዒሉ ናትና ናይ ኣዳም ናይ አብርሃም ማለት ናይ አብርሃም ስጋ ልዒሉ ስለዚ ብነገር ኩሉ ተፈቲኑ ንዓና ነቶም ብነገር ኩሉ እንፍተን ዝረህራሃልና ሊቀ ካህናት ኮይኑ ድማ ንሞት ስዒሩ ኣብ የማን ኣምላኽ ተቐሚጡ ሕጂ እቲ ንዓና ዝመሰለና ተሓወይ ኢሉ ክፅውዖም ወይ ከዓ ኣሕዋተይ ኢሉ ክፅውዖም ዘይሓፈረ ጎይታ ንሱ ኣብ ምን ተቐሚጡ ኣብ የማን ኣምላኽ ሕጂ ብኽብሪ ተቐሚጡ ኣሎ ያ ንሕና ከዓ ምስሉ ምእንቲ ክንመስል ኣቦ ብመንፈስ ቅዱስ ከም ዝግብሪ ገይሩልና ስለዚ ነቶም ቀደም ዝመደቦም ንዓኣቶም ፅውዖም እቶም ዝተፀውዑ ሕጂ እቶም ዝተመደቡ እዮም እቶም ዝተመደቡ ድማ ንእግዚአብሔር ዘፍቅሩ መንፈስ ቅዱስ ድማ ነቲ ሰናይ ምእንቲ ከፍልጦ ነገር ኩሉ ንሰናይ ዝገብረሎ ንዓኣቶም ፀዊዕዎም ንዓኣቶም ኣፅዲቕዎም ንዓኣቶም ድማ ኣኽቢርዎም መን እዚ ኣቦ መኣስ ቅድሚ ምስራት ዓለም እዞም ድንቂ መዘምራን ከዓ እንታይ ይብሉ ኣለዉ መሲልኩም ዮም ኣሕዋተይ ከምቲ እቲ ምስሊ መዋቲ ከምቲ ምስሊ እቲ መሬታዊ ዝለበስና ከምኡ ድማ ምስሊ ወዱ ምእንቲ ክንመስል ኣቦ ቅድሚ ምስራት ዓለም ኣፍቂርና እዩ
ካልኣይ መልእኽቲ ጢሞቴዎስ ምዕራፍ 1 ካብ ፍቅዲ 9 ዘሎ ድማ ሓሳብ እዚ ድገሚ አንብብዎ ይኹም ዞም ኳተይ ወይ ድማ እዚ ፖስት ግበሩልና ይኹም ጸጋ ብዛልኩም ተባረኹ ኦኬ ረአይ ሞ ናይ አብለውሃት ዘይብሉ መስፈሪ ድኹማትን ከሎና ዝጎደለና ክብሪ ንሓደ ወዱ ልኢኹ ናብዛ ምድሪ ሕያዋን ጌሩና ተኻፈልቲ ናቱ ባህሪ ያው ዮሐንስ መልእኽቶም ቢብኩም ኣለኹም ኣምላኽሲ ከመይ ዝበለ ፍቕሪ ከም ዝገበረልና ሞራዩ ኣምላኽሲ ደቁ ምንት ክንብሃል ደቁ ምንት ክንከውን ከመይ ዝበለ ፍቕሪ ከም ዝገበረልና ራእይ ምችሎ እቲ ዝመጽእ ክብሪ ከመይ ከም ዝኾነ ኣይንፈልጥን ኢና ተደኒቑ ናይ ኣምላኽ ተኻፈልቲ ባህሪ ስለ ዝገበረና ወዱና ምድሪ ዝመጸሲ ንሕና ናብ ሰማይ ልዕል ምንት ክንብል እዩ ህይወት ኣብ ወዱ ስለ ዝነበረት ሕጂ ንሕና ከዓ ድኹማትን ከሎና እዩ ሮሜ ምዕራፍ 5 ከምኡ ይዝብል ቀዳማይ ቆሮንቶስ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 5 እውን ከምኡ ይዝብል ከምኡ ዝብል ሓሳብ ኣሎ ሙታን ከለና ኤፌሶን ምዕራፍ 2 ርሑቃት ከሎና ብበደልና ሙታን ከሎና ድኹማት ከሎና ግን አቦ ወይ እግዚአብሔር ኣብ ልዕልና ፍቕሪ ስለ ዝዓዘዞ ሓደ ወዲ ሂብና ሕጂ ንሓደ ወዲ ልኢኹ ናብዚ ምድሪ بمسداد دما اتمرجع ويكا اتزمس كبرن تاي مخانتهم زمرت خزاره خلص حيوان غيرونا تخافلتنا تباري يا بيتروس عمل اختهم يدلو مشدو تخافلتي ملوكتاو بحري ناي املاح يا اذا كل زي بتنسى يزرخونا يو بتنسى يزرخونا يو مثل ودو نخنمسل كان مجمريا تمديبنا ስለዚህ ነተመደብቲ ይሽልና ስለስተቀበልና ናይ እግዚአብሔር ጸጋ በዚህልና በረኸቱ በዚህልና ከም ዝበለ ክብር ረኺብና ማለት እዩ ዋው ነፍስ ወከፍነተን ቃላት እንድሕሪኹምን ካብ መጽሐፍ ቅዱስ ኮት ክትገብርዎ እንትኽእሉ ኢኹም ንነፍስ ወከፍ ቃላት ማለት እዩ ማዕረኽ እንዴ በጥበብ ከም ዝተነድቃ ማዕረኽ እንዴ ደተን ቃላት ሆነ ቃል በቃል ከም ዝተሓሪያ ካብ መጽሐፍ ቅዱስ ትገንገልሃ በጣም ይዝገርም ማለት እዩ ማርያም መላእክት ይስማዓልና ብሩኻት اوكي افتام وداتان تاي لمصنيحم مسانا تزاميدو لعل كبلنا يا مسانا تزاميدو ناتنا زمد كوينو لعل من تكبلنا كما بزحات ابوتات يلوم وزلو ولنا مدرز مسسي ويكا كابت موداتا زي بلو زفانو كابت خبري كابت قدسنا كابت سماياو من نابزي كنتو زخونة بلشو زخونة عالم كريستوس نابزي دخلنات مالت يا نابزي دخلنات زي كما استخلو نابزي تفترة وسقا نابزي كرابت زخونة نيتشر كريستوس كما استخلو سي ناتنا زمد جيرو بتزل على سقانا عنا حف من تخبلنا يا بدخلناتو نحنا حفتامات من تخنكون مالت أو كلا يكون تسمر شو منتي بدي شعات تقصد ذي تجاجي كلام لكم إلى مشالو سجى أملاخ كتفولت فولت وياهم إيه بجمرة سجى أملاخ تفولت وياهم تاتقصي بوست جوارنا يوم كان يكون أنت شو من تشعته يتشعت شو من هذه كلام تقول يا سجى أملاخ تفولت وياهم إيه أوكي سجى أملاخ تفولت وياهم لما مسح فتح على حريق نسوي لنا كنا نبوهم كلنا خمسين فولت ميز بس لنا مش ده كم زخم تبعنا تفولت ياهم ولا كلام أملاخ اوكي ريلي نفولت دينا ويسمعنا ينفلدنا غنا سنتينا ينفلدنا حج صقع املاح تفولت يخون اوكي نسوسي يا هافتام كله بدخنته اوكي كلا يكونتس شو من تفضل شعته يا صقع قيتنا يسكس تفولت يخون نسخاتكم بدخنته من تختبتو مسي يقوم عطيه نحنا سي التي نعتو دخنت من تخنهبتم نسو هافتام كله من تانا دخاخون أب كلا يقولون تسمع عرف شو من عرف حمش فقد عسران حالا من زلو أزامدو ويهم السيم زخونة كونسبتي زلو هذا عينة حسابي زلو نحنا بقو يبل أب كلا يقولون تسمع عرف حمش فقد عسران حالا نحنا بقو بكريستوس معناته مفصمتا كل حق زخونه صدق املاح زخونه ويكا ناي እግዚአብሔር ጽድቂ زخونه ክርስቶስ እዩ زمرت زغلو وزنورها
نحنا مثل نايت سماوي كنلبس منتسي مجمرة لبسنا نايتي قداماي ويكا مثل نايت قداماي أبونا تبلاشي ملك عملاخو تدوينو እግዚአብሔር በመልክዑ ፈጢሮ ያ ምክንያታዊ ዝኾነ ፍጡር ገይሩ ጽድቅ ዘለዎ ንአምላኽ ዝመስል ገይሩ ፈጢሮ ነፃነት ዘለዎ ዶሚኒየን ዘለዎ ገይሩ ፈጢሮ ምስለ አምላኽ ገይሩ ፈጢሮ ዘን ትእዛዝ ምሰፍረሰ እዚ ምስሊ እዚ ተበላሽ እዚ መልክዕ እዚ ተደዊኑ ተበላሽ ስለዚህ ከምቲ ናይ አቦና ከምቲ ናይ አዳም ከምቲ ናይ ተቀዳማይ ከምቲ ናይቲ መሬታዊ ምስሉ ዝለበስና ሕጂ ድማ ምስሊ የተሰማያዊ ክንለብስነን ያ ሞታን ነርና ሕያዋን ምእንቲ ክንከውን ሕጂ ንወዱ ክንመስል አቦን መፍጠር አደም መዲብና ሕጂ ከመይሉ ይዝከናወን ትናይ ህይወት ለውጥ ከመይሉ ይዝከናወን እቶም ድኻታት ከመይሎም እዮም ሃብታማት ዝኾኑ እቶም መይቶም ዝነበሩ ከመይሎም እዮም ኣብ ትንሳኤ ኣካል እቶም ተደርብዮም ዝነበሩ ምስቲ ሕሩያት ኣምላኽ ዝኾኑ ከመይሎም እዮም እቶም ርሑቓት ዝነበሩ ቀረባ ዝኾኑ ካብ እስራኤል ወፃኢ ሕሩይ ዝበሃል ህዝቢ ዘፈንፍኑ ዝነበሩ ንሕና ማለት ካብ እስራኤል ወፃኢ ንሕና ርኹሳት ዘይጉዙራት ንበሃል ዝነበርና ማለት ያ ኣብ እስራኤል ኣቲና ኣብቲ ሓዳሽ እስራኤል ያ ኣብ ኣቲናስ ቅዱሳን ናይ ትንሳኤ ኣካል ናይ ትንሳኤ ህዝቢ ኪዳን ዘለዎም ህዝቢ እንኸውን ብምንታይ ክበሃል ከሎ ኦኬ እቲ ላዕሊ ዝነበረን ናብ ታሕቲ ክወርዳ ኣለዎ እቶም ታሕቲ ዝነበሩን ላዕሊ ክድይቡ ትኾይኖም ስለዚ ንሕና ብእኡ ጽድቃ ኣምላኽ ምእንቲ ክንስመ ምእንቲ ክንበሃል ነቲ ሓጢኣት ዘይብሉ ሓደ ወዱ ኣብ ክንዳና ኣብ ቦታና ሓጢኣት ገበሮ ኢሉ ጳውሎስ ያርኢኹም ኣለዎም ጸጋ ኣምላኽ እንታይ ምዃኑ ትፈልጡ ኢኹም ክብለና ከሎ እቲ ጸጋ ኣምላኽ እንታይ ምዃኑ እቲ ብሙሴ ዝመፀ ሕጊ ከመይ ገይሩ ከም ተዋረዱ ከም ዝገበርና ግን እቲ ጸጋን ሓቅን መፅኡ ግን ከመይ ገይሩ ልዕል ከም ዘበለና ዝተውዒልኩም ኣለኹም ዘምኳት ትንሳኤ መዓርፍ እንደይ ጽድቅን በረኸትን ምዃኑ ማለት እዩ ስለዚ ኣብታ ናይ ቆሮንቶስ መልእኽቲ ነቶም ናይ ቆሮንቶስ ብምፍልላይ ተፈላለዮም ብምፍትፍላይ ገለ ምስ ረኣዮም እንታይ ኢልዎ ኣቐዲሙ ቅድሚ እዛ ምዕራፍ 8 ዘላ ማለት እዩ ሰለስተ ምዕራፍ ንድሕሪት ተመሊስና እንታይ ኢልዎ ንሕና ብእኡ ጽድቃ ኣምላኽ ምእንቲ ክንስመሲ ንሕና ብክርስቶስ ጽድቃ ኣምላኽ ምእንቲ ክንስመሲ ነቲ ሓጢኣት ዘይፈለጠ ሓደ ወዱ ኣብ ክንዳና ሓጢኣት ገይርዎ ኢሉ ሕጂ እዞም ትንሳኤ ንኽብር ዘለና ክርስቶስ ኣብ ክንዳይ ሓጢኣት ኮይኑ እዩ ጽድቂ ናይ ክርስቶስ ንዓይ ተዋሂብኒ እዩ ኢሉ ርእሱ ጽድቂ ኣምላኽ ኣነ ኢሉ ጻድቕ ገለግደፍዎም ጻድቕ ገለግደፍዎም ጻድቕ ኣብቲ ሕጊ ዝነበሩሉ ዘመን እንኳን ጻድቃን ዝተባህሉ ነይሮም እዮም ሕጊ ብምፍጻም ያ ኣብ ሉቃስ ምዕራፍ 1 ንረኽቦም ኢና በዓል ዘካርያስ በዓል ኤልሳቤጥ ሕጊ እግዚኣብሔር ብምፍጻም ጻድቃናት ነበሩ እዩ ዝብል ቃል ኣምላኽ ሕጂ ብሓድሽ ኪዳን በቲ ብትንሳኤ ዝተረኽበ ሓርነትን ቅድስናን መወዳእታ ዘይብሉ በረኸት ግን እቲ ብሰማያዊ በረኸት ተባሪኽና ኢና ኣብ ሰማያት ብኩሉ መንፈሳዊ በረኸት ዝብሎ በየናይ ዝመፀ ከመይ ዝበለ ከም ዝኾነ ክነግረና ከሎ ጽድቂ ኣምላኽ ይኹንስ ከመይ ኢልና ነቲ ጽድቂ ኣምላኽ ዝኾነ ክርስቶስ ስለ ዝለበስኩሞ ኣነ ጽድቂ ኣምላኽ እያ ኣበሳይከ ኃጢአተይከ ውድቀተይከ ድኻመይከ ያ ንስኻ ድኻም ኣለካ ናባኻ ክመፅእ ዝነበረ መቕፃዕቲ ግን ንስኻ ብድሕንስ መቕፃዕትኻ መን ወሲድዎ ክርስቶስ ወሲዱ መቕፃዕቲ ናትካ ክርስቶስ ወሲዱ ምክንያቱ ክርስቶስ ዝቆሰለ ኣብ ክንዳኹም እዩ ኢሉ ምክንያቱ ንሕና ብእኡ ብክርስቶስ ጽድቂ ኣምላኽ ምእንቲ ክንስምዕ ነቲ ሓጢኣት ዘይፈለጠ ሓደ ወዱ ኣብ ክንዳና ሓጢኣት ገይሩ ጳውሎስ ከምኡ ኢሉ ያ ጳውሎስ ከምኡ ኢሉ ስለዚ ነዚኣ ምስ በሎም ድሕሪ 3 ምዕራፍ ኣብ ምዕራፍ 8 ፍቕዲ 9 ኣብዚ ታሕቲ ፖስት ገይሮምልና ዝፅንሑ እንታይ ኢሉ ቃል ኣምላኽ ፅሑፍ እንታይ ኢሉ እዞም ኣሕዋተይ ጸጋ ኣምላኽ ትፈልጥዎ ኢኹም ኢሉ ኣየናይ ጸጋ ኣምላኽ እቲ ንሱ ቆሲሉ ንሕና ብቁስሉ ዝተፈወስናዮ እሞ ዝረኸብናዮ በረኸት ንሱ ተዋሪዱ ንሕና ዝኸበርናሉ ያ ንሱ ናትና ኣበሳን ሓጢኣትን ኮይኑ ንሕና ጽድቂ ኣምላኽ ዝኾንናሉ ጸጋ ትፈልጥዎ ኢኹም ኢሉ ንሱ ትፈልጥዎ ኢኹም ጸጋ ኣምላኽ ትፈልጥዎ ኢኹም ንስኻትኩም በቲ ድኽነቱ ሃብታማት ምእንቲ ክትኮኑ
نسو هافتام كله دخا خونه ناي هيوت لو تري والله يا نحنا هافتامات نخون كريستوس دخا سلا زخونه كريستوس نابدخنتنا سلا زمص ملك املاح كنسوس ببهري ملك املاح كنسوس نتمس املاح زنبرو معرنت يا كم من زعخي قصرو ملك باريا لبيسو كساب موت بمئزاز تحتيلو رؤسو بادو غيرو مالتي رؤسو بادو غيرو كريستوس إذا كله دما نتوم مسلم تدوينو زنبرو بناي تنساي أكل غيرو حف من تقبلومي سلام من تخركب مصاتينا وورد نحناتهم سلام زبهال زي بلوم مالتي سلام من تخركب مصاتينا وورد ስለዚህ بقوسلو يخبز حوخ نسوخ من لس انداخا على خلو كزارب انداخا على خلو كم تعب كلمة مقاستا سقط تبل كم تانا موت التسحاب جنشر كم تعب كلمة حاررتو زي زارب ملس زي بلو بقع يا أكلمتهم زي سبروا أكلمتهم زي خدكتوا يا نسو ملسي عي ملسن نسو قن حمامنا إز وسب نيرو كابولدو من استوعيلو كافتولدوس من استوعيلو قلص من እግዚአብሔር ከነመን ተጋህደሉ ይሉ አቀድም ነማንም ነሱ ግን ስቅይሉ ከባጭውሉ خلو መከሪ ከገብሩሉ خلو ስቅይሉ ይጎታት ነይሩ ነሱ ግን ሐሳብ አምላኽ ንዓና ሁላትና አበሳና ተሸኪሙ ኃጢያትና ተሸኪሙ ውድቀትና ዘግናኒ ዝኾነ እንኳን ሰብክ ሰምዖ ንሕና ብልብና ክንሐስቦ خلنا እንኳን ዘድክም ኃጢያትና ነዚ ሁሉ ዘይተሰኪሙ ክርስቶስ ኣብ መስቀል ወይሉ زمن زي بيت كريستيانا نايتن ساي خطب لخلا او نسو زمدنا خوينيو مسانا تزاميدو لعل كبلنا يلوم تمزمرتي ابو اندابلنا كنصوعو تبعنا حاتيات زلو ابو يلخصوعو يكلني ابو كومينيون يحبرتي ريليشن شيب حاتياتن بزدلن موتن حلي كابو يلخصوعو يتخلني خا قلنا احنا ابو يلنا تبعنا من تخصوعسي مسانا تزاميدو نسو العلم انت خبلنا نسو نابدخنت مسيو نحنا نابت كبري حف من تغلول اب زمانه تنساي نحاسبو زي يعربون مدحان منفسو حاتيمنا بدم ودو نابزفانو اقريبنا قدس باولوس علي في سمرا فحد فقدي كافقدي شوعات تزلو مول حساب كتنببو خلوهم انتاي زول نحنا نتناي مدحان وانجيل نتقال حق نعوم السمعنا يو بود ما مسامنا بتزه تسفو منفس قدس غيرو حاتيمو ገንዘቡ ገርና ስለዚህ መንፈስ ቅዱስ ዕርቡን ረስትና አይነቶም ዝድሕኑ ዕርቡን ረስትና ነመን ለቶም ዝድሕኑ ዕርቡን ረስትና መንፈስ ቅዱስ ክብር ለእግዚአብሔር ይሁን በምህረቱ ኢና ረኺብና ናይ ዘላለም ህይወት ታናይ መወዳታ ስንኝ ዘላ ወይ ካ ታናይ መወዳታ ማይ ቤት ዘላ በምህረቱ ኢና ረኺብና ናይ ዘላለም ህይወትስ በምህረቱ ኢና ረኺብና أبتيتو معرف سلستن تايزبل فقد حامش تزلقال نسو بمحرتو بداقم حساب ويكا داقم لدت بزهد محسابن بمحداس منفس قدسن يزاد حان النمبر نحنا بزقبرناي قبر صدقا يكونن مشي لو باولس أبتيتو معرف سلستن يا بمن تايد حيننا قبل كله او بمحرتو هفتام سلازخونه يا أبي في سمع رافك للتنتهي زبل كلام لخ أتب محروتو هفتام زخونة أملخ ما أنت تعب أجيرو زفكرنا عباي فوروز تلعلث نحنا موتان نزنبرنا مس كريستوس هيوان جيرونا ما نزي أتب محروتو هفتام زخونة أملخ ما أنت تعب أجيرو زفكرنا عباي فورو تلعلث يوحنا زبل سلسة فرعسيش كشن تايزبل أملخنا عالم سلا زفكره حد ودونا عالم ولا ذهب من تايو أملخنا عالم سلا زفكره فكر صحابو لولد عيال منبرو وابسوس كلامات يوحنا سافور كنتايلو نولد سي اتحيال زخونه فقري كاف سمايات نام مدرس حيبو كابي كم منفرو انتاي فقري سلازي باولس دغاغي ما خمز بلو بمحرتو حبتو يزر محرتو مالتي حبتو رهراهيو لوحاتو نقبتو زي كعالنتو سئلو إغنور خقبر الناسي
زي مخالو مودعتا زي بالله هابت فقر يري مالت سلازي نحنا بيننا دو كينبل بيننا عراقوتنا اينا ግን ምስመን ህያዋን ከገብረና መዲቡ በወዱ አቢል ያ ምስል ወዱ ንخنመስል ስለዝመደበና ምስ ክርስቶስ ኢና ህያዋን ንኸው በይንና ኸ አቦን ጽቡቅና ጥራይ ዘይኮነስ ናሓጢያትና አበሳናን ስለዝሪኦ ኣብ ቅድመ አምላክ ክንቀውም አይንኸልን መላእክት እንኳን ኣብ ቅድሚኡ አይቆሙን ያ ኣብ ትንቢ ኣብ መጽሐፈ ኢዮብ ምዕራፍ 4 ምዕራፍ 9 ምዕራፍ 15 ምዕራፍ 25 ዘሎ ሓሳብ ከተንብቦ ከለኹ ኣብ ቅድሚ እግዚአብሔር ንጹህ ናይ ሓደ መዓልቲ ህፃን እንኳን ንጹህ ክኸውን አይከልን ንመላእክቱ ከይተረፈ ስንፍና ይኸሶም ኣብ ቅድሚኡ መላእክቲ ቶም ዝወድቁ ይኩን ዘሎ እዞም ሕጂ ዘለዎ መላእክቲ ሲ ኣብ ቅድሚኡ ስንፍና ይስእነሎም ስንፍና ይኸሶ ሰብዳ እዚ ከም ውሕጅ ከም ሐመድ ከም ውሕጅ ንሓጢያት ዝሰትዮ ሰብ ኣብ ቅድሚ ኣምላኽ ከመይ ኢሉ ክኸውን ንኽእል እዚ ኣብ ቅድሚ ኣምላኽ ህያዋን ዝኾንና ምስ ክርስቶስ ኢና ብክርስቶስ ይመዲብና ኣብ ቤተ ኣምላኽ ውሉድ ክርስቶስ እዩ ኣብ ቤተ ኣምላኽ ሕሩይ ክርስቶስ እዩ ኣብ ቤተ ኣምላኽ ቅቡእ ክርስቶስ እዩ ስለዚ ብክርስቶስ ኣቢልና ድማ ተቀድስ ቅብኣት ኣለና ብክርስቶስ ኣቢልና ድማ ወረስቲ ኢና ምስ ክርስቶስ መዋረስቲ ኢና ንኣቦ ድማ ወረስቲ ኢና ምስ ክርስቶስ እዚ ኩሉ ድማ ኣቦ ኢልና እንፅውዐሉ ናይ ትብዓት መንፈስ ስለዝሃበና እቲ መንፈስቲ ምስ መንፈስና ኮይኑ ውሉድ ኣምላኽ ምዃንና ይምስክረልና ኢሉ ጳውሎስ ኣብ ምዕራፍ 8 ማለት እዩ ብምሕረቱ ኢና ረኺብና ናይ ዘላለም ህይወት ብግብርና ኣይኮነን ብጽድቅና ኣይኮነን ዘምለጥና ካብ ኣፍ ሞት ካብ ማእሰርቲ ሞት ክብሪ ይኹንና ኣቦ ብርሃናት ወረስቱ ገይርና ብጸጋ ብእምነት ዋደ መዝሙር ከመይ ዓይነት ብሉጽ ዝኾነ መዝሙር ከመይ ዓይነት ብሉጽ ዝኾነ ሓሳብ ሓንቲ ቃልሲ ክትደርብየሉ ዘይትኽእል ኩለን ካብ መጽሓፍ ቅዱስ ኮት ክትገብረን ትኽእል ድንቅ ዝኾነ መዝሙር ማለት እዩ ወረስቱ ገይርና ብጸጋ ብእምነት እቲ ንኹሉ ሰብ ምድሓን ዘምጽጋ ኣምላኽ ተገሊጹ እዩ ምሽሉ ጳውሎስ ኣብ ቲቶ እቲ ንኹሉ ሰብ ዘድሕን ጸጋ ኣምላኽ ተገሊጹ እዩ እቲ ንኹሉ ሰብ ዘድሕን ተገሊጹ ወይ ከዓ ንኹሉ ከድሕን ዝኽእል ሰፊሽንት ዝኾነ እኹል ዝኾነ ጸጋ ክርስቶስ ክስቀል ከሎ ንዓለም ተሰቂሉ ክርስቶስ ዝድሕኑ ግን ውሕዳት እዮም እቲ ጸጋ ንኹሉ ተዋሂቡ እቲ ጸጋ ግን ብእምነት ኣቢልካ ኢኻ ትቕበሎ ያ እቲ ጸጋ ኣብ ልዕሊ ዓለም ሙሉእ ስልጡን እዩ ኣብዚ ዘይኣመንካ ሓወይ በክርስቶስ ዘየለኻ ሓወይ ሪኢኹም እቲ ጸጋሲ ንዓኻ እኹልን ትርፉን እዩ ክጽውዖ ትኽእል ሓጢኣት ኢኻ ኣለኻ እኹልን ትርፉን እዩ እቲ ደም ክሳብ ሕጂ ነባቢ ክሳብ ሕጂ ተዛረቢ እቲ ምሕረት ክሳብ ሕጂ ዝጸንዐ እቲ ማእከላይ ሓድሽ ኪዳን ምዃን ክሳብ ሕጂ ዝጸንዐ እኹል እዩ ግን እቲ ጸጋትን ኣባይ ኣብቶም ዝኣመኑ ኣሕዋትን ዝዓይ ኣብታ ሓደ ግን ዘይዓይ ነቲ ጸጋቲ ብምንታይ ስለንቕበሎ እዩ በእምነት ኢና ኣሜን ኢልና እንቕበሎ ማለት በእምነት ኣሜን ኢልና ስለዝተቐበልናዮ ጽሑፍ እንታይ ኢሉ ንሱ ከዓ ምሳና ስለዝተዛመደ ስምካ ንኣሕዋተይ ክነግሮም ኢሉ ክርስቶስ ኣብ ማእኸል ማሕበር ድማ ከመስግኑኻ እዮም ክዝምረልካ እየ ክርስቶስ ንዓና ወኪሉ ንኣቦ ኣስሚርዎ እግዚኣብሔር ብኡ ዝሰመርኩ ፍቁር ወደይ እዚ እሞ ሰምዕዎ ኢሉ ሰማይ መስኪሩሉ ምስክርነት በኣፍ ክልተ ሰለስተ እዩ ዝጸንዕ ስለዚ ሰማይ ስለ ክርስቶስ መስኪሩ ያ ምስክርነት ብክልተ ወይ ብሰለስተ ስለ ዝጸንዕ ካብ ክልተ ሰለስተ ንላዕሊ ሰማይ መስኪሩ ክርስቶስ ስለ ርእሰይ ኣና ይመስክር ስለ ርእሰይ موبايلي تشارج ودي خاطب لنا لا يا سل رأسي أنا أي مسكرني سو زمسكر ليس كلا الله يلو زمسكر لي كلا الله أنا نرسي سل رأسي أي مسكرني يلو كم أنت زمسكرني را أنا حسهم خونكي لأن أبو سماي سل ودو مسكر أبو زتحقسكم فتو ودي فكر ودي سلازي سماي بكريستوس أعرفه أب كريستوس أبزلو وزبلو كل فقار أملاخ بكريستوس أبيلو من انتخم الله يا لذا كريستوس بعلم معرف شدش يوحنس انتايلو نحن سي فقار أملاخ كنقبر انتاي كنقبر علينا فقار أملاخ كنملء فقار أملاخ انتاي مسبر وانتاي لكريستوس فقار أملاخ باتزل أخو نماني حجي تحطنا بخم يا زمحاتي حب زمن تنساي اللي نعمشلو
فقال أملخ بتزلا أخو مأمان ندحر كوينه أوكي نكريستوس آمين ناير لنا نكريستوس نوعو آمين ناير لنا قالوا آمين ناير لنا نكريستوسن بقالون نحفر دينا ويسن نخرع بات كريستوس زبلنا نملالس بات مسلي بات مريتاو خمز لبسنا جن أبوز مدبنا مسل تدحرواي كنمسل سلازخونه كريستوس مسيدو ما تزاميدنا نعنا مسيلو أحواتي يلون كان كسوا عنا خي حفر أبي ما نأملا خبلا على سلازغمتنا حجي بكريستوس بقالون نحفر دينا ويسن نخرع نايتنساء زمن زتنسو خينا ينا نملالس يا كريستوس كزارو كله اتبعين بقالين زي حفر خانا خا أبقدمي أبوي أبقدمي توم ملائكة السماء سلا قالون سلا مسكرنات سلا كريستوسن سلا مسكرنات سلا كريستوسن سلا قالون زتحيروا وإذا ما أب سماء يكونوا زمسكون زنور نفسه نساتهم انتهي يوم قبل كله سلا كريستوس سلا نايك قالون نت الذي أب حدش كده أب زمن تنسائي بيتك سرنا خاب حجي كاب تنسائي كساب حمسة معالت زلو زمن تنسائي لي أتصور أبزي نتب سمايات النبرو ناي حاوس حزن كوينون كان قطع له يكاسرعات له يا نسها كان يفكرنا بيتك سرنا سي نسها كان يفكر انت لبعت بيتك سرنا في بيتك سرنا بقى نسها ما نسا يفكر حزن سا يفكر ما ياتو ناي تنسائي زمني كريستوس تنسيو اوكي سلامني تنسيو سلا حاتيات كاتسيو سو حجي وحاتيات يلو خنصا سيتو نخمو حاتيات يكوننا نزارب زلنا بتنساي بيلنا سلا زرخبنا اي نغير نزارب علنا نحر كينا او كريستوس زموت سلا حاتياتنا يكون لان بتنسا خاصه صدقنا ابيو عبد قداماي قرن تمرا 15 باولوس سلا تنساي خزارب كله حجي كريستوس تنسي امتي قدسان مصحفت زبلوا مال أبسال سايما عالت تنسيين لذين حواريا نعايا مودة أتاد ما ترأيني كابك أخذون ما حاول عن ما نحمش تبي تزغلوا بكاري أمي تنساي ناي كريستوس بمسكر النتقيمين نسا حفت رأي زارو ويكونا أبقربو بزحات تنساي كريستوس بهود كويني أما تبي تمرا في إسران شو منتن نساتهم بودي تغيرهم نت تنساي ناي بويتا كشفون ولا وقات دليو جن تنساي جهود كويني ذكر حدا يكون ስለዚህ ነማኒ ተንሲኹም ባህል ከሎ ኻና ዓና ስለዚህ ስለ ኃጢአትኩም መይቱ ስለ ጽድቅኩም ካአተንሲ ስለዚህ ምስክርነትና እምንቲ አይሉ ጎይታ እምነትና ከምቱ ይኮናት መን ክርስቶስ እንድሕር ተሲዩ ማለት ክርስቶስ ተንሲዩ እንድሕር ኮይኑ ምስክርነትና ቆንዒ እምነትና ከምቱ ይኮነ ሕጂ ንሕና ኻ በኃጢአትና ይኮናን ዘሎና እዩ ውጽኢት ናይ ትንሳኤ ንሕና በኃጢአትና ይኮናን ዘሎና ስሬት ኃጢአት ኣብ ዝረኸቦ ዘመን أبناء كيدان زمن متاو مالي بتنساي مؤمن مالي دي حاتياتك زي حسبون بدلك زي حسبون أتي من أنت خاد بتنساي قلتا أتي من أنت حاتياتك بتنساي زموت بويتا عند حسبك بتنساي تنبرلو ناي سماي نابرا ناي حبس ناي كندسنا نابراي مالي أبوتات سلزي لو ممسيهم دخيم اختلوهم كلهم كم تياب كال بزي جيرهم زنسوهم هم يكونا كان ناي حبس ناي فساد إذا حبستي أبو لازم واتي بروخات إذا حبستي أبو تو تنساي خنا حسب كلنا موت تسعيرو هيوت كم زنجسة إن حسبوا اللي يتقدماي موت تسعيرو هيوت كم زنجسة حد زي إتهم معالتاوي إتهم نتي نقول عن نسيتي أنت نلبس قلنا نتي مين ترجم يشفنا اللاي نتي مين ترجم يشفنا اللاي معالتي ترجم نايت معالتي كشفانن كخدانن يقوي دوي نبعلو مالك صعب زمانه تنساي حدا خارت زعابي نجر موت ابي الله عاوت كتبهيلو اتم انتنا استحري كريستوس نموت سعير وي سيطان بموت ابي لي يزغزنيو يا ابزاد علنا يزلنا بقدامي قلت ما 15 انتاي كم زبل تفلط ليكم يا نايموت بالحي حاتياتي موت قتل كام تدليسي بلحو زوينچف زورور بلحو حاتياتي حاتيات بموت غيريو موت بحاتيات غيري زغزاكا حاتيات كخب نايمن ابي يزرخ بحيلي كابي يرخ بحاتيات كحيلي كاب حقي باولو سمعرف شو عترو مين تاي زبل اي تتمن زبل حق انت زي هلو نيرو
ኣይትተምነን ዝብል ትእዛዝ ኣይንፈለጥክዎን ነይረ እንታይ ዝብል ተዘይህሉ ኣይትተምነ ለዛ ኣይንፈለጥክዎን ነይረ ስለዚ ካብ ዘይትፈልጦ ምምናይ ሓጢያት ኣይምኾነን ኣይትተምነ ዝብል ሕጊ ስለዘየለ ክትምነ ከለኻ ድሌትካ ጥራይ ትምኒትካ ጥራይ ምኾነ እምበር ሓጢያት ኣይምኾነን ግን ጽሑፍ ኣሎ ዘይናትካ ዘበለ ነገር ገንዘብ ብጻይካ ኣይትተምነ ዝብል ግን ጽሑፍ ኣሎ ስለዚ ነቲ ጽሑፍቲ ካብ ዘይትገብሮ እቲ ሕጊ ኣባኻ ይመስክር ስለዚ እቲ ሕጊ መሰኻኽር ገይሩ ምክንያቱ ከምዚ ክገብር ዝተረኽበ ብቃል 2 ወይ 3 ገይሩ በዘይ ምሕረት ይብልዕለኻ ዝፈርድ ቀታል ኣሎ ክቐትል ደም ከፍስ ዝተኣከበ ህዝብ ኣሎ ያ ስለዚ ኣብ ዕብራውያን ምዕራፍ 10 ካብ ፍቅዲ 26 ክትንብቡ ከለኹም ሕጊ ሙሴ ብቃል 2 ወይ ብ3 ገይሩ ኣብ ልዕለኻ በዘይ ምሕረት ይፈርድ ስለዚ ሓጢያት ሓይሉ ካብ ሕጊ እቲ ሕጊ እንታይ ይፍልጥ ሓጢያት ይፍልጥ ስለዚ እቲ ሕግቲ ቅዱስ ዋላ እኳ ተኾነ ጻድቕ ዋላ እኳ ተኾነ ግን ንስኻ ህያው እትኸውን ወይ ከዓ እቲ ሕጊ ምስ መፀ እቲ ሰብ ሞይቱ እቲ ሕጊ ከዓ ህያው ኮይኑ ንሕጊ ክፍጽሞ ዝኽእል ስለ ዘይተረኽበ ድማ ሰባት ኩሎም ሞይቱ ኣበር ተረኺብዎ ማለት ስለዚ ሓጢያት ሕጊ ሓጢያት ኣፍሊጡ ሓጢያት ምስ ፈለጠ ድማ ሓጢያት ተጠቒሙ سوري زمحاتي سلازي اتحجز مس حاتيات رومي مرaf 3 ننبب كلنا اتحجي حاتيات يزفلط يلو سلازي حاتيات حجي يركب كاب حجي قتلك امسل اللي يدما بمنتاي غيري زقتلك بالحناي موت حاتيات سلازخونه معنات بو غيري قتلك سلازي موت بكريستوس ابيله تسعير اب كريستوس كوينا حجنا احنا سعيرنا معناتي تنسى إخنا حاسب كلنا سلا موتنا سلا حاتياتنا ومزموته سلا صدقنا خا از تنسى قويتا سلا نحاسب ما انت انا از التحري خا انسو سلا زخونه اب قدم املاح ما انت انا استحري سماي زقبلو سلطان زلو اسم يا قبعات زلو خافتو قدوس وراس زخونه نبو زمسل كريستوس سلا زخونه نحنا بكريستوس كنكون كلنا بكريستوس سابيلنا أفكر مع أملاخ زخلو برختات نركب بالتي سلازي حدن ناي موداتان اتوم قدمنا على كريستوس زمدنا زخونه احواتي له صوعنا زي حفر اتحدن ناي موداتان نتوم ملوع علميهم عب تحت فرحات موت تقنيهم زنبرو حرام انت قوسي كريستوس سغانا لبيسو سلازي مويتو نموت سعيرو اب تنساينا انتاي نبل تاينا نبل كريستوس تنساموتان موت وكيدو لموت يا كريستوسي نموت سعيرو كموتان تنسيو موت وكيرو لموت لألو استمقابر نتوم أم مقابر ملوع علمينا أموت النبر زنبرنا لما وهذا هيوته زلعالم عرفت هيوتن ناي زلعالم عرفتن هيونا أبتنساينا بقداسينا كل جزء خم إننا نوج أو كريستوس كموتان تنسيو أوكي بدحرين تاجرو موتو وكيرو لموت مويتوس نتسلت عن موت سعيرو أوكي بدحري خوصيت لألو استمقابر وصيت انتاي كوين نتوم مقابر زنبرنا وصيت انتاي كوين نتوم افتحت فرحات موت زنبرنا انتاي كوينو نايزل عالم هيوتن عرفتن هيونا وهذا هيوته لزلعالم عرفت إذا خلصي موت تسعير وأف كريستوس أف كريستوس أبيلنا ما سعرتي أف تنساينا يقولي ما نحنا سعرتي سو كل شيء معرف سلسلة تاعي زبل بس كريستوس ما يتكم تنسيكم من دحركم ينكم سلبهم التي عب سماي زلو نعو يحسب بسماي يحلو لبكم ديالكم قداسي زي خنزمر لكن قدس كلنا بيت كريستيان انتاي ليز جمر بسماي يحلو لبكم ስለዚህ ቶም ዝምልስኻ ወይ ኣብ ሰማይ ልብና ኣብ ሰማይ ይሉ ምክንያቱም እንት ስምካ ይኻድሒን ካና እንዳበሉ ንሰቶም ድማ ቶም ዝቕበሉ ይቕበሉ ማለት ስለዚህ ቀዳማይ ሞት ተሳዒሩ ህይወት ከም ዝነገሰ ኣብ ነፍሲ ኩላትና እንስተንትኖ ደስ ዝብለና ክኸውን ይግባኦ ማለት ካልእ ናይ ሓጎስን ምስጋናን ዘመን ምዃኑ ልብና ብምስጋና ክመልእ ኣለዎ
بقني بمنفساو مزمور علل بمبال إداونا بمتقع بمنفساو نجرم بمحرتن بحاجوسن مسجانان إن نبرلو الزمن مك نايس إرك زمن مالت بخيات زي فكرلو حزن زي فكرلو نساقي ترفع كمان كم تعند وزولكم دلوركم مالت نساقي ترفع كمان مالت مسكور قارك يترفع كمان نحن بكلمة أملاخ بدي لي أقرب للنسلتي معالتي سلتي وعلي سلتي بعيني سلتي بعبساي زرخ ميلنا كن بركخ كلنا عم صل خلنا أنت زي كوينو كنتو كل جزء نجور خمان أيقونن مالتي أب زمانة تنسى بك أنتي أب سماي زلون بتنسى بيل نازر خبنايو بك أن رخبلو نايت ناي سماي حاجوس ناي سماي زلو نابرة الناس توعلو مالتي سو ناي حاجوسن ناي مسجانان زمن مخانو مالتي إن حسبوا له زماني أب كن دبيتشن كسن بحر كوينو ثا ناي تنسى ملكت أيقونن كم علون بحر كوينو ناي تنسى حاجوس أيقونن تنسى كريستوس نايز تنسى له من نايز موت له من ملكت أيقونن مالتي كم علون بحر كوينو سلازي تنسى سماوي من تخيكون متنك غير أفتنا حاجوسن ناي مسجانان زمن زبس عجو القطع بقيم زساق سبالون بحر كوينو تنسى نزسبزي كنتو يوم مالتي سلازي محرت مقبار حرقت مهلاو محرت مقبار معنات تنسى نوع لنا سلازي تحرق لنايو كريستوس بكندانا زموتسي محرت سلازي هابلنايو زوم حجي تنسى تنسينا نخنبل كلناسي سلازي تمحرنايو بدلو زي حسب الله حتى يقرأ استبالو لسب بصي مشيل الله رومي عراف 4 أبي مزمور داويد ما ولا 30 كلتن كوم يلزلو داويد يا بصوان اللي تهارق لهم حاتياتهم زت تحرق لهم سباسي بصواني أملاخ بدلو زي ذكر له سبسي بصي أملاخ بدلو زي ذكر له سب مني كريستوس من تحاتيات زمت له سب أب كيدا ناي حزبي ناي كافن تزخونه كوميونيتي سرزقون بدلنا እግዚአብሔር አይጽብጽበልና بدلنا እግዚአብሔር ይقرይሉና ስለ በደል ብዝምልከት እግዚአብሔር በወዱ ገይሩ ዕርቅ ገይሩ ሰላም ገይሩ ሎሞ خبድሉ ከለው እቲ ክንናዘዝ ከለና ይቅሬታ ክንሓትት ከለና ትሕት ክንብል ከለና ኣብ ልብና ኸይጸናዕና ከም ፍቃድ ኣምላኽ ክንመላለስ ከለና ስለ ሓጢያትና ዝፈሰሰ ደም ሕጂ ድማ ሕያው ኮይኑ ስለ ሓጢያትና ጥራይ ዘይኮነ ስለ ሓጢያት ዓለም እውን ዘተዓረቕ ሕያው ዝኾነ ካብ ደም ኣቤል ኣጸቢቑ ዝሓይሽን ዝበልጽ ኣብ ዝሓሸ መስዋዕቲ ኣብ ዝሓሸ ኺዳን ኣብ ዝበለጸ ኣገልግሎት ዝተሰረተ ደም ስለ ዘሎ ኣገልግሎት ስለ ዘሎ ወይ ከዓ ሊቀ ካህናት ዝቆመሉ ስለ ዝኾነ ስሬት ሓጢያት ኣሎና ኣብ ሓጢያትና ክንጸድቕ ኣብ ሓጢያትና ክንጸንዕ ከለና ጥራዩ ካብ ጸጋ ክንጎድል ንኽእል እቲ ኣብ ልብና መሪር ዝኾነ ሱር ዕብራውያን ምዕራፍ 12 ካብ ፍቕዲ 12 ከተንብቡ ከለኹም ንብዙሓት ዘርክስ ኣብ ውሽጥኹም መሪር ዝኾነ ሱር በቂሉ ከየሸግረኩም እሞ ነፍሲ ወከፍ ሰብ ካብ ጸጋ ምእንቲ ከይጎድል ይጠንቀቕ ከም ዝበለ ጳውሎስ ኣብ ልብና ኩሉ ግዜ ብሰንኪ ምግባርና ኩሉ ግዜ ብሰንኪ ምስማዕና ናይ ይቕሬታ ዘይብሉ ሕድገት ዘይብሉ ናብራ ከይንነብር ነተብ ሰማይ ዘሎ ዘይኮነስ ኣብ ምድርን ዘሎ ዝሓስቡ ጥራይ ምእንቲ ከይንኸውን ረይዞም ሓወተይ ዝተሓድገሎምን ሕድገት ዝበዝሓሎምን ዝተማሕሩ ምሕረት ዝበዝሓሎም ብዙሕ ዝኣበሱ መጠን ዝረኸብዎ ምሕረት ድማ ብዙሕ ዘፍቅሩ ሰባት ምእንቲ ክንከውን ማለት እዚ ኩሉ እዚ ብምሕረት ዝረኸብናየ ሶ ዝተማሕረ ሰብ ኣሎ ብምሕረት ይንበር ብዙሕ ዝተሓድገሉ ሰብ ኣሎ ብዙሕ የፍቅር ንሕና ካባና ዘይኮነስ ኩሉ ነገር ዝገበረልና ክርስቶስ ስለዝኾነ መወዳእታ ዘይብሉ ጽድቅ ናይ ምግባር ዕዳ ዘለና ሰባት ኢና ብምሕረት ናይ ምንባር ብሰላም ናይ ምንባር ዕዳ ዘለና ሰባት ኢና ስለዚህ ኩሉ ግዜ ብትገብሩ ሓጢያት ካብ ጸጋ ምእንቲ ከይትጎድል ኩሉ ግዜ ምምልላስካ ከየስ ኣብዚ ሓደ ግዜ ብዚ ናይ ቲክቶክ ዘሎ ሕብረተሰብ ቆየቃ ስለዝኾነ እቲ ቆየቃ ህይወትና ከይከውን ፓርቲ ናይ ህይወትና ምእንቲ ከይከውን ማለት ከምኡ ብሰንኩም ምዃኑ ከይንለማመዶ እሞ ምእንቲ ካብ ጸጋ ከይንጎድል ምእንቲ ካብ ሰናይ ነገር ምእንቲ ከይንጎድል بسلام زنبرو بسلام زفلتو بفقر زفلتو بفرقهم زفلتو أب كند مخان بقيق أزفلتو بحرت زي جبرو من تخين خون بزخاء حب صقام من تخين ودل حدقت زلو نابرا من بار ناي تنساي حد النجاري زخاء حد شيوت ويكا تنساي لبونا سلزا سعابي تنساي لبونا خاب كفو قبرنا بسناي قبر متنسا
ናይ ልቦና ትንሳኤ ናይ መንፈስ ህይወት ምህላው ሕጊ ህይወት ምህላው ማለት እዚ ኩሉ እዚ እንታይ ትንሳኤ ሓድሽ ህይወት ስለ ዘውሃበና ቆሎሴ ምዕራፍ 3 ደኸነንብባ በሰማይ ያሉ ልበኩም ወተም ዲያቆናት ተዚሙ ወዜማ ቤተክርስቲያን ካብኡ ዝወሰደቶ ስለ ዝኾነ ማለት እዩ በሰማይ ያሉ ልበኩም ልብኩም ኣብ ሰማይ ያሉ ويحلو بسماي لبنه قولسي معرف سلست انت يقول الله خفض حدا قولسي معرف سلست خفض حدا